دل شڪستو نه ٿي، دل شڪستو نه ٿي، دل شڪستو نه ٿي، دل شڪستو نه ٿي، او اٽل آدمي، دل شڪستو نه ٿي. ڪن جڳن کان وٺي آئون سمجهان پيو، تون پيو آن ٿڪي، دل شڪستو نه ٿي، دل شڪستو نه ٿي. ڏانگ ڦيري ته ڏس، نانگ نوڙي اٿئي، پير ٻوڙي ته ڏس، باهه پاڻي اٿئي، ڪنڌ پڪڙي ته ڏس، شينهن ٻڪري اٿئي، دل شڪستو نه ٿي، دل شڪستو نه ٿي، دل شڪستو نه ٿي. هن احتجاج جي بلڪه هن جدوجهد جا سرواڻ اسان جا قابل احترام بزرگ سائين نياز احمد ٻرڙو صاحب، قومي عوامي تحريڪ ضلعي دادو جا صدر مير ايڊووڪيٽ مير کوسو صاحب ۽ ٻيا اسان جا دوستو، شهريو، جيئي سنڌ، جيئي اسان ۽ توهان جي حق پرست جدوجهد. دوستو ۽ ساٿيو، اڄ هن جدوجهد کي اٺون ڏينهن آهي، مطالبو فقط اهو آهي ته هتي جيڪي هر گهٽيء ۾ ماڻهو موٽرسائيڪل ڪاهي ساهه نٿو ڪري، شام جو ڪهڙي به ٽائيم تي ڏينهن ڏٺي جو موٽرسائيڪلون ڦرجي وڃن ٿيون، موبائلون ڦرجي وڃن ٿيون ۽ گهرن ۾ گهڙي زوري ڪئي وڃي ٿي ۽ عورتن جي تذليل ڪئي وڃي ٿي پر تڏهن به اسان خاموش آهيون. اسان هي جيڪي ماڻهو نڪتا آهيون، ٻيا جيڪي دوست جتي جتي اسان جو آواز وڃي ٿو اهي ٻڌي ڇڏين ته اڄ جيڪڏهن هڪڙي ماڻهو کان موٽرسائيڪل ڦري آهي، اڄ جيڪڏهن اهي چور ڦورو هڪڙي گهر ۾ گهڙيا آهن ته سڀاڻي اهو توهان جو وارو به ايندو. توهان ائين نه سمجهو ته ڪوئي فلاڻي تنظيم آهي، هي فلاڻي پارٽي جو ماڻهو آهي. اسان کي اها به افسوس آهي ته ڪجهه جيڪي دوست آهن هن جدوجهد کي سپورٽ ڪرڻ جي بجاء همت افزائي ڪرڻ جي بجاء ٽوڪون، طنزون ۽ ٺٺولون ڪن ٿا ته ائين ڇا ڪندا اهي ٿڪجي پوندا پر شيخ اياز چيو هڪڙو ماڻهو هڪڙو ماڻهو لک لهي ٿو جيڪو سچ چئي ٿو. سچ ۽ حق جي ڳالهه تي جيڪو هلي ٿو. ڪربلا جي ميدان ۾ گهڻا ماڻهو هيا؟ 72 ماڻهو هئا. يزيدي لشڪر ڪيترو هيو؟ پر شڪست اڄ تائين اهي جيڪي لعنتون وسن ٿيون، ڪنهن تي وسن ٿيون؟ اهي يزيد تي وسن ٿيون. ته اڄ جا حڪمران اسان سمجهون ٿا. پنهنجي سلامتي سان پنهنجي هوش سان سمجهون ٿا ته هن هي جيڪو اڄ جو يزيد آهي اڄ جو يزيد هي زرداري آهي ۽ زرداري ٽولي جا هي سمورا جيڪي ايم پي ايز آهن جيڪي ايم پي اي آهن جيڪي ايم اين آهن ۽ انهن جي آشيرواز تي انهن جي پيٽرونائيز ۾ انهن جي سرپرستي ۾ هي جيڪا انتظامي مشينري آهي ايس ايس پي دادو آهي. هر بار جدوجهد جدوجهد رنگ لائيندي آهي جدوجهد رنگ لائيندي آهي ڪنهن شاعر چيو آهي هر بار مون آهيان هر بار مون آهيان هر بار زنده ٿيندس مان تاريخ جي ورقن تان هن صفحه هستي تان مٽجي جي وڃان ۽ ڪٽجي جي وڃان اخبارون ۽ رسالا اعلان ڪري ڇڏين منهنجو نام ۽ نشان مٽائي ڇڏين پر جڏهن يزيد ڄائي ته مان حسينيت ٿيندس ته مان حسينيت ٿيندس ته دوستو ۽ ساٿيو اسان جي جدوجهد فقط ڪنهن پنهنجي لاء ڪونهي سائين نياز ٻرڙي جي پنهنجي ڪنهن ذاتي مفاد لاء ڪونهي هي مير کوسو هي ٻيا سمورا جيڪي هتي اس ۾ بيٺا آهن انهن جو مسئلو ناهي هي منور جتوئي جو مسئلو ناهي هي توهان ۽ اسان سمورن ماڻهن جو گڏيل مسئلو آهي، عزت آهي ته گڏپ ۾ آهي، طاقت آهي ته گڏپ ۾ آهي، اڪيلا اڪيلا ٿيندؤ ته پوء مارجي ويندؤ، ياد رکو مارجي ويندؤ. ڳائي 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 نوجوان انقلاب انقلاب جيئن زمين آسمان جيئن کلي پوي زبان شهر شهر ڳوٺ ڳوٺ ڳلي ڳلي انقلاب انقلاب هي به ڪو نياء آ جو مزور ڀاء آ جو لهو پيئي پيو جئين سبق پيئي پيو جيئي پيو سو پيئي پيو شراب انقلاب انقلاب ڌوڏ هن سماج کي ڌوڏ هن سماج کي، لوڏ سامراج کي، ٺاهه ڪو نئون نظام، هي نظام آ خراب، انقلاب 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 انقلاب.